ناموسی وطن محسوب یافته مکتب مردانگی، شجاعت و دلیری به شمار می رود. با همین مقصد امروز سربازان نودعوت شده قوی اراده در قسم‌های حربی شهر استراوشان با آموزش و مشغولیت‌های نظامی فرا گرفته شدند. همکاران ما در این خصوص گزارش آماده نمودند که منظور شما می‌نماییم. با اظهار قناعتمندی میتوان گفت که امروز ارتش ملی تاجیکستان رشد و نمو کرده. در این مسیر هزاران نفر اشخاص وطندوست در روحیه میهن‌پرستی و خویشتن‌شناسی، هوشیاری و زیرکی و انسان دوستی تربیت می‌یابند. در راه رسیدن به کامیابی‌ها سهم بواسطه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینظیر بوده. افسران و سربازان متین اراده قسم‌های حربی را همچون مکتب مقدس تربیت روحی و جسمانی و اندوختن تجربه روزگار می‌دانند. امروز گروه کلان سربازان نودعوت شده به یکی از قسم‌های حربی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در شهر استراوشان شامل گردیده سطح آماده‌باشی خویش را به مشق و تمرین‌های حربی مستحکم می‌نمایند. جوانان دوران صاحب استقلالی بر عوض غمخوری‌های پیوسته رهبریت عالی مملکت عزم قوی دارند که برای حمایت مرز و بوم کشور همیشه آماده باشند. من از خردی آرزو داشتم که همچون سرحدبان و صف قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان خدمت کنم. خوشبختانه من امروز در این قسم حربی خدمت کرده ایستادم. میnnatdاری خویش را به سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان گنرال ارتش محترم امامعلی رحمان میرسانم که به ما سربازان چنین شرایط‌های خوب را مهیا کردند. از جانب مسئولین پروکراتورای حربی گارنیزون سوخت پیوسته صحبت و واخوری‌های سودمند دایر کرده می‌شود. از سلسله ملاقات مسئولین داخلدار جوانان خوب درک می‌نمایند که حفظ وطن، حمایت منفعت‌های دولت، تحکیم استقلال دولتی و اقتدار مدافعوی آن رسالت مقدس و قرض شهروندی هر یک اشخاص میهن‌پرست به شمار می‌رود. در قسم حربی ما برای افسران و سربازان تمام شرایط‌های زمانوی فراهم آورده شده است. جواباً به این غمخوری‌ها ما جوانان برای یک پارچگی مرز و بوم وطن نیرو و توانایی خود را درک نداشته تاجیکستان عزیزمان را صادقانه و صافدلانه حمایت می‌نماییم. فعلا سربازان در شرایط بهتر و نمونوی در قسم‌های حربی شهر استراوشان به تعلیم و مشغولیت‌ها فرا گرفته در وقت‌های فارغ از مشق و تمرین از کتابخانه قسم حربی وسیع استفاده می‌برند. شرایط بود و باش سربازان و تأمین آنها با جای‌های خواب، خوراکخوری و جای مشغولیت آموزی در سطح ضروری مهیا بوده تنها تقاضا می‌گردد که جهت حمایت مرز و بوم وطن پاس و گرامی داشتن مقدسات دولتی و حفظ ارزش‌های ملی خدمت شایسته نمایند. فردوس عمرزاده، مضبوط بابازاده، آرزو معروفزاده، شهر استراوشان، اخبار. با جانبداری از اقدام‌های سازنده حکومت جمهوری تاجیکستان، ساکنان دهه پیستمزار جماعت دهات زیرکی شهر کلاب تصمیم گرفتند که راه 9 کیلومتری دهه را تا به شاهراه اساسی ماشینگرد پورا تعمیر نموده آن را تا جشن 35 سالگی استقلال دولتی به استفاده دهند. این اقدام در رشد انفراستراکچور راهسازی و بهتر گردیدن شرایط زیست اهالی نقش مهم دارد. همکاران ما گزارش می‌دهند. در پرتو اقدام‌های سازنده حکومت جمهوری و تجلیل از جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در شهر دهات کلاب کارهای سازندگی و بنیادکاری روز از روز وسعت تازه پیدا می‌کنند، خصوصا در سمت مکمل سازی انفراستراکچور دهات از جمله تعمیر و بنیاد راه و پل‌ها، تأمین آب نوشابه و انشاءات خدمت‌رسانی و معیشی. در همین زمینه ساکنان و صاحبکاران و دیگر شخصان سخاوتپیشه دهه پیستمزار جماعت دهات زیرکی شهر کلاب نزد خود مقصد گذاشتند که راه دهه را تا راه اساسی ماشینگرد پورا تعمیر نمایند. آنها نخست کار را از کوچه های بین دهه آغاز کردند، انیقترش از نزد مؤسسه تعلیمی دهه که تا در فصل سرما خوانندگان توانند به ممانعت به مکتب رفت آن نمایند. در کوچه های محله راه را با پهنای 5 متر با بتون و سیمتورهای قفس آماده شده بنیاد کرده ایستادند و قفسی قبط راه وابسته به اقلیم منطقه 15-16 سانتی متر را تشکیل می‌دهد. در برابر این هر یک ساکن دهه در و دیوار خانه‌هایشان را تعمیر و رنگ و بار نموده ایستادند. سال 2018 ما راه را پورا سنگفرش کردیم، تقریبا 8 کیلومتر راه را. بعد او سال آیندهش راهروی اطراف راه را، آبراهای اطراف راه را کلا تمام دهه را تعمیر کردیم. تمام کوچه هایی که خیلی تاریک بودند با چراغ‌های خیلی روشن دهنده
آنها را تامین کردیم که در شب تمام کوچه ها و پس کوچه های دهه پرره به روشنی تامین هستند و امسال تصمیم گرفتیم که راه دهه را تا دهه زرخانه که 7.5 کیلومتر طول دارد مرحله بر مرحله تعمیر کنیم. قابل قید است که دهه پیست مزار در بلنده جایگیر است که فصل زمستان و بهار برای رفتهای ساکنان خیلی مشکل است. برای همین دوام چند سال آخر صاحبکاران و ساکنان دهه با دستگیری مقامات اجرایی حکومت دولتی شهر راه دهه را پر سنگفرش کرده بودند و یک پل ماشینگذار نیز ساخته به استفاده داده بودند، اما مشکلی هنوز هم پر از بین نرفته است. برای آباد نمودن، زیبا نمودن، از خانه خود سر کرده، از کوچه خود سر کرده و همین به همین کار همه وقت کمر بسته مردم ما حاضر همین کار رو اجرا کرده ایستادند. ما از دهه تا مرکز ما دهه قیبچوق خبرهاز با واسطه حشر کردیم. ما همین ها رو برای زمستان گذراندن تازه کرده ایستادیم، تازه میکنیم که تا اینکه زمستان یگان خیلی محکم نشوند روی آب. طبق اطلاع تشبثکاران و راهسازان در مرحله اول 2 کیلومتر راه را تعمیر می نمایند و وابسته به مساعده آب و هوا تعمیر را ادامه می دهند. ساکنان دهه پیست مزار مقصد دارند که 7 کیلومتر راه باقی مانده را تا جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان پورا تعمیر نموده به راه اساسی پیوست نمایند و مشکلات چندین ساله‌شان را برطرف سازند. رحمت علی نظری، ایرج قربان علی، شهر کلاب، اخبار. در شهر پنجکند با مقصد بهتر نمودن خدمترسانی طبی به کودکان و بلند برداشتن سطح خدمترسانی ساحه تندرستی، ساختمان بینای نوی بیمارخانه کودکانه ادامه دارد. این اقدام برای تامین سلامتی نسل نو زمینه مساعد فراهم می‌آورد. گزارش در این خصوص. این لایحه انگاروی و یا به اصطلاح معمول نمای بیرونی بیمارخانه کودکانه شهر پنجکند است که از 5 آشیانه و تخانه عبارت میباشد و این حال کارهای ساختمانی در تخانه آن با مرام رفته ایستاده است. بعد ساخته به استفاده دادن بیمارخانه مذکور همه شعبه هایی که به طبابت کودکان روانه گردیدند در یک بنا جمع می‌گردند و این به آن آورده می‌رساند که تمام روند تشخیص و طبابت بیماران در یک جا و با صفت خوب به راه مانده شود. با مقصد فراهم آوردن شرایط و به طلبات زمان معاصر مطابق نمودن خدمترسانی طبی در شهر پنجکند لایحه نوی ساختمان بینای بیمارخانه کودکانه عملی گردیده ایستاده است. انشاءات مذکور در حدود بیمارخانه کودکانه پیشینه جایگیر بوده پس از به استفاده دادن به مرکز اساسی خدمترسانی طبی به کودکان تبدیل می‌یابد. بینای نو از تخانه و 5 آشیانه عبارت بوده برای جایگیر کردن 200 کت پیش بینی شده است. در طرح لایحه حجره‌های معالجوی تشخیصی، آزمایشگاه‌های مجهز با تجهیزات معاصر، احیاگری، بیماری‌های درونی و دیگر بخش‌های کودکانه در نظر گرفته شده است. عین حال بیناکاران شرکت ساختمانی سوسه در تخانه کارهای خویشچینی را ادامه داده برای انجام با صفت ساختمان قوه کاری، تکنیک و مصالح ضروری را سفربر نمودند. طبق اطلاع کارهای ته‌کرسی اساسی و بتون‌ریزی دیوارهای پایانی پورا به انجام رسیده. اکنون مرحله بالا بردن بنا آغاز یافته است. طبق لایحه اجرای کارهای ساختمانی باید با رعایت طلبات معاصر بیناکاری و مطابق با ساحه تندرستی صورت گیرد تا بعد به استفاده دادن بیمارخانه برای کودکان شرایط معاصر فراهم آورده شود. انشاءات مذکور یکی از مهمترین بناهای ساحه اجتماعی پنجکند به شمار می رود و در سمت تحکیم پایگاه مادی و تکنیکی مؤسسه‌های طبی نقش نظررس خواهد داشت. باید گفت که بیمارخانه نوی کودکانه نه تنها یک انشاءات مهم طبی بلکه رمز غمخواری حکومت جمهوری تاجیکستان نسبت به نسل نورس و آینده ملت می باشد. زیرا سلامتی کودک سرمایه اساسی جامعه و کفالت رشد استوار کشور است. کارهای ساختمانی تحت نظارت متخصصان ساحه قرار داشته. پیش بینی شده است که تا پایان سال 2026 کارهای اساسی پورا انجام یافته بعد مجهزسازی و سنجش نهایی انشاءات به استفاده داده شود. بنیاد بیمارخانه کودکانه در شهر پنجکند قدم استوار در راه تطبیق سیاست اجتماعی دولت در سمت حفظ سلامتی کودکان بوده. پس از به استفاده دادنش به یک مرکز مهم کمک رسانی طبی برای ساکنان وادی زرفشان تبدیل خواهد یافت. دلیری بازار، خیام جورزاده، شهر پنجکند، اخبار. در دایره تدبیرهای آبادانی در دهه تامین ناحیه عینی نیز با سهم ساکنان محلی ساختمان میدانچه ورزشی و کودکستان با مرام جریان دارد.
همزمان با مقصد بهتر نمودن شرایط زندگی اهالی و تامین نمودن حرکت آزاد نقلیات 3 کیلومتر راه دهه پوره اسفالت پوش گردید. تفصیلات در گزارش نوبتی. در پرتو سیاست آبادکاری و سازندگی پیشوای ملت محترم امامعلی رحمان امروز در سراسر کشور کارهای بنیادکاری با اشتراک فعالانه شهروندان ادامه دارد. مردم با حس بلند وطندوستی در ساختمان انشاءات‌های مهم اجتماعی، کودکستان‌ها، مکتب‌ها، میدانچه‌های ورزشی، راه پل‌ها و مرکزهای سلامتی سهم می‌گذارند. در همین زمینه دهه تامین ناحیه عینی به یک نمونه روشنی همبستگی و مهنت دوستی تبدیل یافته است. در نزد مؤسسه تحصیلات میانه عمومی دهه ساختمان میدانچه ورزشی معاصر ادامه دارد که برای رشد طرز حیات سالم و فراغت خوانندگان مساعدت خواهد کرد. همزمان با تشبث ساکنان و دستگیری دولت کودکستان نو برای 60 نفر کودک بنیاد می شود. این اقدام برای تعلیم و تربیت نسل نورس و فراهم آوردن محیط مساعد آموزشی اهمیت کلان دارد. صاحبکاران و ساکنان دهه با روحیه بلند سازندگی 3 کیلومتر راه را اسفالت پوش نمودند. بعضی از شهروندان مبلغ سفر حج را به کارهای آبادانی روانه کردند. نشانه محبت به وطن و احسانکاری واقعی امروز تامین سیمای نو گرفته است. انشاءات نو، راه‌های زیبا و میدانچه‌های ورزشی گواهی آنند که با همدستی مردم و دستگیری پیشوای ملت تاجیکستان رو به ترقی دارد. در شهر استانهای جمهوری قزاقستان چورابینی فرهنگی و هنری اولین آزمون موسیقی وکالیست راه آسیا سیل اویستر جریان دارد. در این چورابینی کشوری ما را سراینده جوان و خوش‌ذوق فخرالدین حکیموف بین 12 دولت دیگر معرفی کرد. جهانگیر سفرعلیزاده گزارش می‌دهد. Меня зовут Фахридин Хакимов. Я приехал из солнечного Таджикистана. Какой вы эффектный! Класс! тоҷикистонро дар озмуни мусиқии вокалист тораҳои осиё сирк увейстар сарояндаи ҷавону умедбахш фахриддин ҳакимов муаррифӣ менамояд ки аллакай дар чанд лоиҳаҳои маъруфи мусиқии русия аз ҷумла биёед ҳама якҷоя садо ва икс-фактор ҳунарнамоӣ карда маъруфият ва мухлисони зиёде дорад. Когда есть талант, когда есть голос, когда есть искренность, когда есть чувство, теплота, ты молодец. А самое главное, что это было от души. ӯ дар даври панҷуми озмун бо таронаи маъруф савганди ватандорӣ маҳорати худро муаррифӣ намуд ки аз ҷониби ҳайати ҳакамон истиқболи самимӣ ёфт. озмун аз 9 даври сабтшуда ва даври финалӣ ки ба таври зинда мегузарад иборат мебошад. сабти иштирокчиён аз 20 август оғоз ёфтааст. овоздиҳӣ ба ҷонибдории иштирокчиёни озмун аз рӯи стандартҳои байналмилалӣ ба таври кушода сурат гирифта аз 12 нафар иштирокчӣ танҳо 7 нафар ба даври финалӣ роҳхат мегиранд. ғолиби озмун дар натиҷаи овоздиҳӣ баробари ҳакамони озмун ва мухлисон муайян карда мешавад. дар озмуни мазкур намояндагони 12 давлат озарбойҷон, арманистон, гурҷистон, ҳиндустон, қазоқистон, қирғизистон, туркманистон, тоҷикистон, ӯзбекистон, чин, муғулистон ва Кореяи ҷанубӣ ширкат доранд. қисми финалӣ рӯзи 22 ноябр тавассути шабакаҳои телевизионии кишварҳои ширкаткунанда мустақиман намоиш дода мешавад. در ناحیه قبادیان زیاده از 15,000 تن پخته جمع‌آوری گردیده دورنما 100% اجرا شد. حالا هدف مهنتکشان به جمع‌آوری پوره حاصل و اجرای بر ضد دورنما روانه کرده شده است. همکاران ما گزارش می‌دهند. مهنتکشان ناحیه قبادیان از اجرای دورنمای جمع‌آوری پخته مژده دادند. به حالت 30 اکتبر کشاورزان این ناحیه ولایت ختلان زیاده از 15,000 تن پخته جمع‌آوری کردند که زیاده از 100% اجرای دورنما را تشکیل می‌دهد. مهنت پیوسته در مهلت‌های معین اگرتکنیکی دادن آب و غذا و مطابق گردانی روند کشت و پرورش به شرایط کنونی اقلیم امکان فراهم آورد که در میدان‌های پخته‌زار ناحیه قبادیان فراوان حاصلی تامین شود. زیاده از 100 هکتار پخته‌ای از 4 نوع عبارت بوده کش کردیم. همه
пахта мо то якум чинакша чиндагӣ то 20 сентинет 22 сентинет чиндем доди дар дуюм чинак хамешем мо дар дуюм чинакаш бо як 10-12 сентинет дига интизорем ҳозир ай 20 сентинет гузаштагина ҳамин замине ки мо истодагием 22 сентинет пахта додагӣ назар ба соли гузашта бо даҳо нағз омад ина мо то ҳозира пахтара қонуншини пахтара чинда шудем. имсол меҳнаткашони ноҳияи қубодиён дар маҷмӯъ дар майдони 7580 гектар кишти пахта гузаронданд. аллакай хоҷагиҳо аз 30 то 40 сентинери ҳосил ба даст оварданд. баъди натиҷаҳои таҷриба соли 2026 хоҷагидорон азм гирифтанд ки кишту парвариши пахтаро бо афзалият ба таҷрибаи муосири кишту парвариш анҷом диҳанд. ҳоло дар майдонҳои пахтазор ҳосил фаровон аст ва ҷамъоварии саривақтию беталафи самараи меҳнат аз ҳадафи асосии кишоварзонии ноҳияи қубодиён арзёбӣ мешавад. дар ноҳияи вахш сокинон ба истифодаи самараноки қитъаҳои наздиҳавлигӣ ва рушди гармхонаҳои мавсимӣ доим амалкунанда ва инноватсионӣ таваҷҷӯҳи махсус зоҳир менамоянд. айни ҳол дар гармхонаҳо ҳосил фаровон аст. дар натиҷаи меҳнати содиқонаву аҳлона ба замин сокинон на танҳо таъмини оилаҳои худро бо маҳсулоти тару тоза таъмин менамоянд, балки дар ғанигардонии бозорҳои кишвар бо маҳсулоти хушсифати ватанӣ низ саҳми арзанда мегузоранд. гузориши ҳамкорони мо дар ин хусус. гирифтани аз як замин то се ҳосил ин нишон дод дар майдонҳои корами ноҳияи вахш мушоҳида гардид. ҳамин гуна сабзу серҳосил будани заминҳои корами кишоварзони ин минтақа аз меҳнати самарабахш, интихоби тухмиҳои хушсифат ва риояи дурусту саривақтии агротехникаи парвариш арзёбӣ мегардад. ҳоло хоҷагидорон ҳосили дар кишти аввал ба роҳ мондаашонро ҷамъоварӣ намуда, маҳсули дар кишти тирамоҳӣ кишт намудаашонро интизоранд. майдони умумии корами ҳудуди ноҳия 15701 гектарро ташкил дода 1071 гектари он барои кишти сабзавот ва 9530 гектари дигар бошад барои кишти пунбадона нақшабандӣ шуда буд. тавре масъулини бахши кишоварзии ноҳия иттилоъ доданд, аз кишти аввал 32000 тонна ҳосил ҷамъоварӣ намуда пешкаши бозорҳои истеъмолии мамлакат гардониданд ки ин нишон дод хоҷагидоронро ҳавасманд намуда дар масоҳати 8100 гектар замин кишти тирамоҳиро гузарониданд ки нашъунамои онҳо хуб мебошад. дар заминҳои корами обӣ хоҷагоҳи ноҳия тамоми намуди зироатҳои сабзавот ҳаст гӯем хато намекунем. дар заминҳои корами обӣ кушод имрӯз мана турбу шалғам, сабзӣ, карам ва гулкарам дар арафаи ҷамъоварӣ аст. содороти маҳсулоти кишоварзӣ дар ноҳия 4300 тонна буд. хоҷагоҳи ноҳия яке аз аввалинҳо шуда пурра ва барзӯ иҷро намуд. сокинони ноҳия бунёди гармхонаҳои мавсимиву доимо амалкунандаро манфиатбахш дониста сол аз сол майдони онро васеъ менамоянд. зеро парвариши бархе аз зироату сабзавот аз ҷумла помидор, бодиринг ва қаламфури ширини тез дар шароити гармхона бисёр мувофиқ буда хоҷагидорон аз он ҳосили дилхоҳ ба даст меоранд. маданияти баланди истифодабарии замин, риояи дурусти агротехникаи кишту парвариш аз ҷониби сокинони ноҳияи вахш ба ҳамин гуна фаровонии ҳосил боис гардидааст. тавре худи сокинон иброз доштанд дар ин гармхонаҳо дар кишти якуму дуюм кишти бодирингро ба роҳ монда буданд. айни замон дар кишти сеюм парвариши булғориро ба роҳ монданд ки тавре мушоҳида мешавад ҳосилнокӣ хуб аст ва баъд аз ҷамъоварии он дар таъмини бозорҳои мамлакат бо анвои кишоварзӣ саҳми арзандаи худро хоҳанд гузошт. дар ноҳияи вахш дар масоҳати 350 гектар гармхона бунёд карда шуда ҳар мавсим дар натиҷаи меҳнати пурсамар бо гирифтани ҳосили дилхоҳ дар таъмини бозорҳои кишвар мо маҳсулоти тару тозаи кишоварзӣ ҳиссаи муносиб мегузоранд. дар ноҳия мувофиқи дугнамои тасдиқ гардида 1072 гектар кишти зироатҳои сабзавотӣ мо мегузаронем. ҳамин аст 35% дар зери гармхонаҳои мавсимӣ ба роҳ монда шудааст. дар гармхонае ки мо қарор дорем ин аллакай ҳосили сеюм аст. дар гармхона аввал кулфинай ё помидор мекунем, баъд ду ҳосил бодиринг мерам. мана ин ҳосили дуюми бодиринг аст. аз ҳамин гармхона ҳосили сеюм аст. аҳли ҷамоати деҳоти зарнигори ноҳияи вахш баробари истифодаи дурусту гирифтани маҳсулот ҳамзамон ба самти чорводорӣ низ таваҷҷӯҳи хоса зоҳир менамоянд. масъулини хоҷагии деҳқонии исҳоқ 2012 ба хотири рушди соҳаи чорводорӣ ва таъмини аҳолӣ бо гӯшти хушсифат 80 сар чорвои шохдори калонро парвариш намуда ба ин васила дар таъмини бозорҳои кишвар бо гӯшт ва паст кардани нархи ин нави маҳсулот нақши муҳим мегузоранд. ҳамчунин сокинони ин
این جماعت دهات زمین‌های نزد حولگی را پرمحصول و عاقلانه استفاده نموده حاصل آن را به طور تر و خوش برای زمستان گذرانی ذخیره می‌نمایند. شاهزاده سمندر موسی نور محمد، ناحیه وخش، اخبار. با مقصد کاهش دادن تلفات نیروی برق، پیشگیری قاعده‌ویرانکنی‌ها و تأمین استفاده ثمرناک و عاقلانه آن با اشتراک گروه کاری نمایندگان ریاست اگنتی نظارت دولتی انرژتیکی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در شهر دوشنبه و دیگر مسئولان ساحه عاید به مشکلی گذراندن موسم تیرماه و زمستانی سالهای 2025-2026 در شهر دوشنبه کارهای فهماندهی و سنجشی برگزار گردید. گزارش در این خصوص. با مقصد پیشگیری تلفات نیروی برق، استفاده صرفه‌کارانه و ثمرناک آن، هیئت کارمندان ریاست اگنتی نظارت دولتی انرژتیکی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در شهر دوشنبه جریان اجرای نقشه چرابینی‌ها برای موسم تیرماه و زمستان را در ناحیه فردوسی پایتخت مورد تحلیل و نظارت قرار دادند. ضمن بازدید از زیرگاه برقی آب و کورز مشاهده گردید که کارهای تعمیر و عوض نمودن ترانسفورماتورهای اقتدار پست و بلند و نصب وصلک‌های نو الیگازی با سرعت ادامه دارند. با مقصد به طور درست به راه ماندن کارهای تعمیر و رعایت قاعده‌های تکنیکی استفاده تجهیزات به مسئولان دستور داده شد که اجرای سروقتی آنها را تامین نمایند. همچنین از جانب کارمندان ریاست اگنتی نظارت دولتی انرژتیکی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در شهر دوشنبه بعد از وقتی کاری در خیابان‌های پایتخت کارهای فهماندهی را عاید به استفاده صرفه‌کارانه نیروی برق انجام دادند. در جریان این چاره‌بینی به شهروندان ورقه‌های تبلیغاتی تقسیم کرده شدند که در آنها توصیه‌های مفید برای استفاده ثمرناک و عاقلانه نیروی برق در شرایط خانگی ذکر گردیدند. طبق معلومات تطبیق عملی این توصیه‌ها امکان می‌دهد که تا 30% استفاده نیروی برق در خانه‌ها کاهش یابد که این نه تنها به غنی‌گردانی بودجه اویلوی بلکه به صرفه و سرشته‌کاری عمومی جامعه نیز مساعدت می‌کند. صرفه‌کاری و استفاده عاقلانه نیروی برق به منفعت هر یک عائله و رشد استوار جامعه کشور روانه شده است. در شهر نویای خوجند، کنی بودم، استرافشان، باباجان غفوروف، اشت، مسجو و زفرآباد ولایتی سوخت یارمارکا فروش انگشت ادامه دارد. این تدبیر که دوام 3 روز برگزار می شود با مقصد آمادگی اهالی و فصل زمستان و با تنظیم درآوردن نرخ انگشت راه اندازی گردیده است. معلومات بیشتر در گزارش نوبتی. زیاده از 50 واسطه نقلیات با 1250 تن انگشت از 12 کارخانه استخراج وارد شهر و ناحیه‌های خوجند، کنیبادام، استرافشان، باباجان غفوروف، اشت، زفرآباد و مسجوح ولایت سوخت گردید. اقدام مذکور که با سفارش حکومت مملکت از جانب وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان، کارخانه واحد دولتی انگشت تاجیک و مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت عملی کرده شد، ساکنان خاصه نفرانی را که در فصل زمستان با این نمود سوزشواری گرمی خانه‌دان خود را تامین می‌کنند خوشحال نمود. برای تشکیل کنندگان یارمارکا صفت انگشت در مد نظر بوده، هدف از آن عبارت است که ساکنان در محل زیست خود انگشت را از نرخ بازار 1 برابر ارزان خریداری و برای سپری نمودن فصل زمستان ذخیره کنند. سال ششم است که یارمارکای فروش انگشت با نرخ‌های ارزان با مقصد به اهالی کشور دسترس نمودن انگشت خوش‌صفت برگزار می شود. یارمارکا فروش انگشت از سنه 29 تا 31 اکتبر سال 2025 پیش بینی کرده شده است. استفاده برندگان می توانند از آن نقطه ها و جای های معین شده که یارمارکا فروش انگشت برگزار می گردد دسترس نمایند. در یارمارکای مذکور انگشت از 80 درم تا 120 درم به فروش برآورده می شود. در یارمارکا از جانب شرکت‌های استخراج کننده انگشت از قبیل شخته فون یغناب، سیاووش، کامبینات متالورژی تاجیک، پهندرا ماینینگ، وینا انگشت تخت،
قدرت 2010 و معدن 2017 به خریداران انگشت پیشنهاد کرده شد که صفتش بلند و استفادهش آسان و قلای است و کفالت به صفت اعتماد خریداران را بیشتر نمود. اهالی شهر و دهات ولایت سوخت که از این نمودی مواد سوزشواری زیاد استفاده میبرند از تشکیل چنین یارمارکه‌ها اظهار خوشنودی نمودند، زیرا استفاده انگشت نسبت به دیگر نمودی مواد سوخت برای آنها دسترس است. تنها برای ساکنان ناحیه باباجان غفورов بیشتر از 300 تن انگشت پیشنهاد کرده شد. یارمارکه فروش انگشت در یک سال 4 مرتبه برپا می شود. ما یکم یارمارکه فروش رو در بدخشان گذراندیم. با درخواست کردگان اگر مثلا ولایت سوخت با درخواست کند با هم پیشنهاد کرده می توانیم صفتا خوبتر ارزان نسبتا از نرخ‌های تجارتی. مسئولان کارخانه واحد دولتی انگشت تاجیک ابراز داشتند که با مقصد تامین اهالی و ساحه‌های اجتماعی و اقتصادی مملکت با این نمود مواد سوخت در کان‌های عمل کننده استخراج انگشت افزایش می‌یابد. برای رسیدن به این هدف کارخانه‌های استخراج کننده دارای تکنیک و مکانیزم ضروری میباشند. مقدار انگشت استخراج گردیده در جمهوری تا امروز زیاده از 2,240,000 تن را تشکیل می‌دهد که این نسبت به همین دوره سال 2024 قریب 50,000 تن زیادتر میباشد. به غیر از تشکیل یارمارکه همزمان در شهر و ناحیه‌های ولایت سوخت زیاده از 100 نقطه دائم عمل کننده فروش انگشت تشکیل کرده شده است. تاکید کردن به مورد است که وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان با مقصد اجرای دستور و سفارش‌های سرور دولت محترم امامعلی رحمان و قرار حکومت جمهوری تاجیکستان اوید به تامین طلبات اهالی مملکت با انگشت در دوره تیرماه و زمستان سال‌های 2025-2026 اینچنین جهتی به اعتدال آوردن نرخ این نمودی مواد سوخت چنین یارمارکه‌ها را در دیگر منطقه‌ها نیز راه‌اندازی می‌نماید. یارمارکه فروش انگشت در شهر و ناحیه‌های ولایت سوخت تا 31 اکتبر سال روان ادامه می‌یابد. عبدالوهاب عبدالستار، الیاس باباجان، ولایت سوخت، اخبار. در شهر بختر آمادگی مؤسسه‌های تعلیمی به موسم زمستان ادامه دارد. با مقصد فراهم آوردن شرایط مساعد برای تحصیل در مؤسسه‌های تعلیمی، کارهای تعمیری، نصب سیستم گرم‌دهی و تامین صنفخانه‌ها با انگشت و دیگر مواد سوزشواری براه مانده شدند. همکاران ما گزارش می‌دهند. در دوران صاحب استقلالی مملکت ساحه معارف با مراتب رشد یافته جهت فراهم آوردن شرایط منتظم فعالیت در همه فصل‌های سال توجه بیشتر ظاهر کرده می شود. همسالا برابر دیگر ساحه‌ها جهت تامین معتدل روند تعلیم و تربیت در مؤسسه‌های تعلیمی در فصل‌های تیرماه و زمستان توجه بیشتر ظاهر می گردد. وابسته به این مسئله مسئولین کارمندان ساحه معارف شهر بختر در دوره آمادگی به فصل سرما کارهای لازمه را به انجام رسانیده در مؤسسه‌های تعلیمی و باغچه‌های تا مکتبی به مقدار ضروری از قبیل انگشت، هیزم، سوزشواری دیزلی اینچنین مؤسسه‌های تعلیمی تا مکتبی با مواد خوراکه تامین کرده شدند. شیشه بندی بیناها تا امروز 100% اجرا کرده شدند و پیچ‌های علاوی و پیچ‌های برقی در حالت آماده باش قرار دارد و شروع از 15 نوامبر که دوره زمستان گذرانی آغاز می شود ما پیچ‌های علاوی و گنراتورهای برقی را نصب میکنیم برای گذراندن دوره تیرماه زمستانی سالهای در پیش ساده پر آماده است. در تمام مؤسسه‌های ساحه معارف شهر بختر با مقصد در سطح بلند گذراندن دوره تیرماه و زمستان سالهای 2025-2026 تدبیرهای ضروری اندیشیده شده. با این مقصد به حالت ماه اکتبر سال جاری با مقدار 324 تن انگشت، 310 متر مکعب هیزم و 410 لیتر سوزشواری دیزلی ذخیره شده است. در این جهت مؤسسه‌های تازه بنیاد با سیستم متمرکز گرم‌دهی تامین کرده شدند که این عامل برای گرم نگاه داشتن صنفخانه‌ها و در مجموع داخل تمام بیناها مساعدت می‌نماید. محمد رجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، شهر بختر، اخبار. با مقصد ارزگذاری به خدمت‌های شایسته آوازخوان، فلکسرا و آهنگساز سنتی تاجیک، هنرپیشه خلقی تاجیکستان و ازبکستان دولتمند خالف
تحت عنوان سهم دولتمند خلوف در رشد صنعت موسیقی تاجیک همایش فرهنگی برگزار شد. همکاران ما در این خصوص گزارش می‌دهند. با مقصد ارجگذاری به خدمت‌های شایسته آوازخوان، فلکسرا و آهنگساز سنتی تاجیک، هنرپیشه خلقی تاجیکستان و ازبکستان، برنده جایزه ابو عبدالله رودکی، دارنده اردن شرف درجه 1، اردن دوستی، اردن درجه عالی سرایندگی و نوازندگی دولتمند خالوف زیر عنوان سهم دولتمند خالوف در رشد صنعت موسیقی تاجیک همایش فرهنگی برگزار شد. در همایش نمایندگان وزارت فرهنگ جمهوری تاجیکستان، کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان، اتفاق کمپوزیتوران تاجیکستان، کنسرواتوریای ملی، دانشکده دولتی صنعت و فرهنگ تاجیکستان و کتابخانه ملی تاجیکستان اشتراک نموده دایر به فعالیت و ایجاد پرمحصول شادروان دولتمند خالوف اندیشه‌های خویش را ابراز داشتند. ذکر گردید که دولتمند خالوف یکی از ترغیبگران بزرگ صنعت کسبی کوهستان تاجیک محسوب می شود. دولتمند خالوف از آوان نورسی به خواندن سرودهای مردمی شهرت پیدا نموده است که نخستین آهنگ خود را سال 1963 در سن 13 سالگی در سوگواری پدرش سروده است. از همین لحظه ها آن درد و غم کودکانه به صنعت فلک تبدیل یافت و راه زندگی او را برای همیشه معین کرد. طور تاکید گردید هنرپیشه معروف در طول فعالیت ایجادی خویش قریب به 100 کشور جهان بیش از 150 سفر هنری انجام داده است. سروده های او نه تنها در تاجیکستان بلکه در دیگر کشورهای فارسی زبان نیز شنونده های خود را دارند. از سال 2004 با تأسیس یافتن انسامبل دولتی فلک کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان تا سال 2020 به حیث راهبر بدیعی آن فعالیت نموده است. در انتهای همایش از جانب پیروان مکتب ادبی دولتمند خالوف ترانه‌ها سروده شدند. لباس ملی آثار تمدن جهان تحت همین عنوان در ناحیه فرخار فستیوال لباس ملی دایر گردید. در این تدبیر زنان و بانوان ناحیه با نمونه‌های بهترین لباس‌های ملی راهپیمایی عیدانه تشکیل نمودند. جریان برگزاری فستیوال دایر گردیده در گزارشی همکارمان انورشاه سیدعلیزاده. با مقصد حفظ ارزش‌های ملی و فرهنگی، رعایت طرز درست لباسپوشی و ترغیب و تشویق لباس‌های ملی، اینچنین پیشگیری بیگانه‌پرستی در ناحیه فرخار فستیوال جمهوریوی تحت عنوان لباس ملی آثار تمدن جهان برگزار گردید. این تدبیر با راهپیمایی سطح بلند عیدانه با اشتراک زیاد از 3000 نفر در فضای فرح و شادی و روحیه وطن‌دوستی و خویشتن‌شناسی زنان و دختران تشکیلات و مؤسسه‌های ناحیه صورت گرفته، اشتراکداران فستیوال با لباس‌های صرف ملی تاجیکی به هم آمدند. یادرس باید شد که با در نظر داشت خصوصیت نکی توسعوی اقدام مذکور همساله در شهر و ناحیه‌های مملکت با تشکیل و برگزاری چهاربینی‌های گوناگون راه اندازی می‌گردد که هدف از آن معرفی لباس ملی میباشد، زیرا عالمیان ملت تاجیک را با فرهنگ خاص لباسپوشی میشناسند و احترام مینمایند. اطلاع داده شد که در ناحیه فرخار چون دیگر شهر و ناحیه‌های مملکت به احیا و رشد هنرهای ملی توجه خاص روانه می‌گردد. در این زمینه در ناحیه فرخار فیلیال مؤسسه دولتی مرکز رشد هنرمندی و ملکه کسب‌های معاصر فعالیت می‌نماید. از این حساب در نزد 10 جماعت شهرک و دهاتی ناحیه کورس‌های کوتاه مدتی 2-3 ماه عمل می‌نمایند که در آن بیشتر زنان خونشین با آموزش هنرهای چکندوزی، آدرس بافی، لباس‌های مردانه، کنسروکنونی جلب کرده می‌شوند که در نتیجه صاحب شهادت‌نامه گردیده طریق راحت به کارگاه استیصالی ناحیه به کار روانه می‌شوند. ضمن جمع تنتنوی گفته شد که باید زن تاجیک دارای گفتار و رفتار شایسته، دانش و معرفت زیاد، اخلاق و معنویات بلند باشند و به لباس و فرهنگ ملی در زمان جهانی‌شوی برای پیشگیری فرهنگ بیگانه و روندهای گلوبالی در کشور ارج گذارند. اینچنین خاطررسان کرده شد که لباس ملی تاجیکان از زمان پیش تا به امروز شکن و اطلس و ادرس میباشد و شاعران بزرگ ما و هنرمندان اصیل صنعت تاجیک که از این مقدسات ملی باخبرند آن را تجسم و ترنم نمودند. با امید و نیت‌های نیک تاکید گردید که دختران نازنین و مادران مهربان تاجیک همیشه و در هر زمان فرهنگ بیگانه و لباس غیر را به بر نمینمایند و همیشه لباس زیبای شینه‌شان را از دیگر لباس‌ها بالاتر میگذارند. به خاطر قدرشناسی به زحمت و
мусоҳамгузорӣ дар тадбири созмонёфта ва эҳсоси баланди масъулият чанде аз кормандони касбу кори гуногуни ноҳия бо сипосномаҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ сарфароз гардиданд. Дар Фарҷом баҳри фароғату болидарӯҳии занону бонувон барномаи рангини фарҳангӣ иборат аз суруду таронаҳои ҷолиби тараннумгари ватандӯстона, истиқлолу озодӣ ва иттиҳодию сарҷамӣ бо иштироки ҳунармандони бахши фарҳанги ноҳия пешниҳод гардида, то дер боз давом кард ки шодию фараҳи онҳоро боз ҳам дучанд намуд. Анваршоҳ Сайдализода, Сайҳомиди Шариф, ноҳияи Фархор, Ахбор. рӯзҳои кинои ҷумҳурии қазоқистон дар ҷумҳурии тоҷикистон идома дорад. баргузории рӯзҳои синамои қазоқистон дар тоҷикистон идомаи анъанаи хуби ҳамкории фарҳангии байни ду давлат мебошад ки дар таҳкими дӯстӣ ва ҳамдигарфаҳмии мардумони ду кишвар нақши арзанда мегузорад. ҳамкорони мо гузориш медиҳанд. баргузории рӯзҳои синамои қазоқистон дар тоҷикистон идомаи анъанаи хуби ҳамкории фарҳангии байни ду давлат мебошад ки дар таҳкими дӯстӣ ва ҳамдигарфаҳмии мардумони ду кишвар нақши арзанда мегузорад. ёдовар мешавем ки соли равон маротибаи дуюм аст ки рӯзҳои синамои қазоқистон дар тоҷикистон доир карда мешаванд. дар ин замина метавон гуфт ки ин раванд ба рушди минбаъдаи робитаю ҳамкории судманди синамогарони ду кишвар заминаи мусоид фароҳам меорад. дар кинотеатри ватани шаҳри Душанбе рӯзи дуюм аст ки офаридаҳои синамогарони ин мамлакат ба тамошо гузошта шуданд. Было бы здорово на самом деле объединить общие усилия и создать что-то новое, знакомить народ Таджикистана с нашим творчеством. Также мы будем рады встречать вас на нашей родине. Мне кажется, да, это довольно-таки благотворно может повлиять на наши связи и очень обогатить. филми саргузашти варзишии Кажимукан чемпиони ҷаҳони коргардон Канагат Мустафин манзури ҳаводорон гардонида шуд ки аз ҷониби бинандагон хуб пазирой гардид. филми мазкур фарогири мавзӯъҳои ахлоқию тарбиявӣ буда худшиносии миллӣ ва тарзи ҳаёти солимро тарғиб менамояд. ҳаводорони синамо дар толор ба хушҳолӣ филмро истиқбол намуда ба филм баҳои баланд доданд. тавассути филмҳо ва роҳандозии ин гуна чорабиниҳои синамоӣ метавон аз фарҳангу тамаддун ва расму оини дигар кишварҳо ошноӣ пайдо намуд. бо мақсади баландбардоштани сатҳи малакаҳои амалии хонандагон ва наздик сохтани таълим ба талаботи истеҳсолот, хонандагони литсеи касбии техникии нақлиёти роҳи оҳани шаҳри Душанбе таҷрибаомӯзии таълимии худро дар корхонаи воҳиди давлатии роҳи оҳани Тоҷикистон мегузаронанд. гузориши навбатӣ дар ин хусус. инҳо хонандагони литсеи касбии техникии нақлиёти роҳи оҳани шаҳри Душанбе мебошанд ки ҷиҳати татбиқ намудани назария ба амалия тариқи қатора ба масири Душанбе ваҳдат ҳаракат доранд. барояшон касби интихоб намуда ҷолиб ва баъди хатм роҳи оҳанчӣ шудан мехоҳанд. таҷрибаомӯзии таълимии хонандагони литсеи касбии техникии нақлиёти роҳи оҳани шаҳри Душанбе дар корхонаи воҳиди давлатии роҳи оҳани Тоҷикистон ҳафтаи як маротиба гузаронида мешавад. дар қатори дигарон ба Зулайхо Усмонова ҳаракат дар қатора хушоям ва роҳбалад шудан дар қалбаш маскан гирифтааст. акнун баъди пурра аз худ кардани нозукиҳои пеша намудааш корро дар роҳи оҳан идома додани аст. дар мактаб яъне дар синфи панҷум мехондам, яъне падар ва ҳамин хешовандони мо барои оҳан мегуфтанд, бо ҳамин поездҳо мерафтанд. дар ҳамин вақт шавқи ман ба ҳамин ихтисос хеле баланд шуд ва ман мехоҳам ки дар оянда орзуи худро ҷомаи амал пӯшонам. дар муассисаҳои таҳсилоти ибтидоӣ дарсҳои таҷрибаомӯзии амалӣ яке аз унсурҳои муҳими раванди таълим ба ҳисоб меравад. ин дарсҳо бо мақсади мустаҳкам намудани донишҳои назариявии хонандагон ва ташкили малакаҳои амалии касбӣ гузаронида мешаванд. литсеи касбии техникии нақлиёти роҳи оҳани шаҳри Душанбе ягона муассисаи таълимии ибтидоии касбӣ дар ҷумҳурӣ маҳсуб меёбад ки мутахассисонро дар самти нақлиёти роҳи оҳан аз рӯи ихтисосҳои роҳбалади вагонҳои мусофиркаш, навбатчии истгоҳи роҳи оҳан, ёрдамчии машинисти локомотив, назоратчии таъмиргари роҳи оҳан ва дигар ихтисосҳои зарурӣ тайёр намуда ба бозори меҳнат пешкаш менамояд. мақсади пеш аз ҳама аз ин дарсҳои таълимӣ бевосита дар рӯҳияи касбомӯзӣ тайёр намудани хонандагон аст, яъне завқияти баланди ҳамун хонандагонро дар вобаста ба самти ихтисосҳо баланд бардоштан аст. пеш аз ҳама
огаҳӣ пайдо намудани хонандагон аз раванди таҷрибаомӯзиҳои таълимӣ ва ҷалби бештари хонандагон ба раванди истеҳсолот аст. ҳангоми дарсҳои амалӣ хонандагон дар устохонаҳои таълимӣ, озмоишгоҳҳо ва ё дар базаҳои истеҳсолии ҳамкории таҷриба андохта бо таҷҳизоту асбобҳои муосир шинос мешаванд. омӯзгорон ва устоҳои таълимӣ раванди иҷрои ҳар як амалро назорат ва роҳнамоӣ менамоянд, то хонандагон маҳорати амалӣ ва масъулияти касбиро аз худ намояд. таҷрибаомӯзӣ марҳила ба марҳила амалӣ гардида, ин раванд ба баланд бардоштани сатҳи касбияти хонандагон ва омодасозии босифати онҳо барои ворид шудан ба бозори меҳнат мусоидат мекунад. дар коллеҷи технологии фарматсевтии тоҷикистон дар ноҳияи ёвон бо мақсади баландбардоштани маърифати сиёсиву ҳуқуқии ҷавонон, пешгирии амалҳои номатлубу тамоюли бегонапарастӣ вохӯрии судманд баргузор карда шуд. шарҳи бештар дар гузориши навбатии мо. бо мақсади баланд бардоштани маърифати сиёсиву ҳуқуқии ҷавонон, пешгирии амалҳои номатлубу тамоюли бегонапарастӣ, хатарҳои терроризму экстремизм, хурофотпарастӣ ва оқибатҳои манфии онҳо барои амнияти миллӣ, инчунин ҳарчи бештар таваҷҷӯҳ кардан ба омӯзиши илмҳои муосир бо иштироки масъулин аз мақомоти иҷроияи вилояти Хатлон, мулоқот вохӯрии судманд бо доираи васеи донишҷӯёни коллеҷи технологии фарматсевтии Тоҷикистон баргузор карда шуд. зимни машварат вохӯрии масъулин атрофи вазъи пешгӯинашавандаи ҷаҳони муосир ва нақши ҷавонон дар пешгирии паёмадҳои манфии он ибрози ақида намуданд. таъкид гардид ки ҷавонон ҳамчун нерӯи пешбарандаи ҷомеа бояд намунаи фарҳанг ва ахлоқи ҳамида бошанд ва ҳарчи бештар ба омӯзиши илм машғул гардида савияи дониш ва сатҳи забондонии хешро зиёд намоянд. муносибати хуб бо атрофиён, тозаву озода нигаҳ доштани муҳити зист ва эҳтироми фазои умумӣ аз масъалаҳои давомдори суханронӣ буданд. ҳамзамон масъулин дар мавриди сиёсати давлатии ҷавонон суханронӣ карда таъкид доштанд ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон таҳти роҳбарии пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъалаи ҷавонон таваҷҷӯҳи махсус зоҳир менамояд. зикр карда шуд ки бегонапарастӣ яке аз омилҳои хатарнокест ки метавонад тафаккури ҷавононро аз арзишҳои миллӣ ва худшиносиву худогоҳӣ дур созад. моро лозим аст ки зиракии сиёсӣ ва ҳуввияти миллиро ҳифз намуда ҷавононро дар рӯҳияи ватандӯстӣ, ифтихори миллӣ ва фарҳанги асили тоҷикона тарбият намоем. дар идомаи суханрониҳо вобаста ба хатарҳои рӯзафзуни терроризму экстремизм, пешгирӣ аз шомилшавии ҷавонон ба ҳизбу ҳаракатҳои ифротӣ андешаронӣ намуда аз ҷавонон даъват ба амал оварда шуд ки истиқлолу ваҳдати комили давлатиро пос доранд, арзишҳои миллиро ҳифз кунанд ва сулҳу суботи сиёсиро қадр намоянд. ҳамзамон меҳмонон аз шароитҳои фароҳамгардидаи таҳсил ва базаи моддиву техникӣ коллеҷи технологии фарматсевтии Тоҷикистон дар ноҳияи Ёвон шинос шуда ба садорати коллеҷ ҷиҳати муҳайё сохтани як фазои муосири донишандӯзӣ бо таъмин будани олитарин шароитҳо баҳои баланд дода шуд. ба иттилои Бонки ҷаҳонӣ то соли 2050 ҳаҷми партовҳои маишии сахт дар ҷаҳон метавонад зиёда аз 3.5 миллиард тонна дар як сол бирасад. тибқи таҳлилҳо, афзоиши аҳолӣ ва сатҳи баланди истеъмол яке аз омилҳои асосии зиёдшавии партовҳо ба ҳисоб меравад. дар ҳамин ҳол дар ҷумҳурии Гаити бар асари тӯфони шадид 25 нафар ҷони худро аз даст дода, 18 нафари дигар бедарак ҳисобида мешаванд. шарҳи ин ва дигар хабарҳо аз хориҷи кишвар. ба иттилои Бонки ҷаҳонӣ то соли 2050 ҳаҷми партовҳои маишии сахт дар ҷаҳон метавонад ба 3.5 миллиард тонна дар як сол бирасад. дар айни замон танҳо камтар аз 20% ин ҳаҷм коркард ё дубора истифода мешавад. дар кишварҳои гуногун барои ҳалли мушкилии мазкур чораҳо меандешанд. дар Британияи Кабир ҳар рӯза зиёда аз 1 миллион зарфҳои махсуси нӯшокӣ ба партов партофта мешавад. дар ин бора ташкилоти экологии маҳаллӣ Material Focus иттилоъ медиҳад. зарфҳои махсуси нӯшокӣ дорои компонентҳои хатарнок аз ҷумла литий ва лампаҳои рӯшноидиҳандаи LED мебошанд. дар сурати нодуруст партов кардани
онҳо чунин дастгоҳҳо метавонанд сабаби сӯхтор гарданд. ҳукумати маҳаллӣ ба фурӯшандагони ин гуна зарфҳои махсуси нӯшокӣ як карата ӯҳдадорӣ додааст, ки барои коркарди онҳо маблағ пардозанд. ҳаҷми пардохт аз миқдори фурӯш вобаста аст. барои риоя накардани ин қоидаҳо ҷарима то 5000 фунт стерлинг пешбинӣ шудааст. пули ҷамъовардашуда ба лоиҳаҳои экологии давлатӣ равона мешавад. ба иттилои идораи андоз ва гумрукии британия, ҳар ҳаштум сокини кишвар аз зарфҳои махсуси нӯшокӣ истифода мекунад. танҳо дар соли гузашта шаҳрвандон барои зарфҳои махсуси нӯшокӣ як карата тақрибан 2 миллиард фунт стерлинг